الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار، إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا. صدق الله مولانا العظيم وصدق بلغناه رسوله النبي الصادق الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. دل جي محبت سان درود شريف. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اڄ 24 جنوري 2022، هي مدرسي جو ساليانو جلسو رازي ڳوٺ جي اندر حضرت مولانا عبدالقدوس صاحب جن جي دعوت تي، حضرت مولانا سائين غلام شبير رحمت الله عليه جي قبر جي مٿان رب ڪروڙين رحمتون وسائي، جن محنت ڪري هن جلسي کي ۽ مدرسي کي هميشه آباد رکندو هو ۽ ان جو پٽ به محنت ڪري ساڳي طرح پنهنجي والد محترم جي باغ کي پاڻي ڏيندو ٿو اچي. عزيز دوستو ۽ منهنجا پيارا ڀائرو! اڄ مان ان مديني واري سائينء جي يار ابوبڪر صديق سائينء جي واکاڻ ٿو ڪرڻ گهران، جيڪو مٺي محمد ڪريم کي پيارو هو. حضرت ابوبڪر صديق جا عاشق ويجها سري اچن، باقي ڀلي ٻاهر ويٺا هجن تا ته پڪ پوي ته صديقي ڪهڙا آهن. ابوبڪر سائينء جا عاشق سري اچن، باقين تي ميار ڪانهي. اسان پاڪ محمد ڪريم جي يارن جا ديوانا هون. چئو نه سبحان الله. ٻاهريان جيڪي دوست ورهانڊي ۾ ويٺا آهن، انهن ۾ مون کي شڪ آ. جي پنهنجو شڪ دور ڪرائين ته مسجد ۾ اندر هليا اچن. ابوبڪر صديق جا عاشق چيو اٿم هليا اچن، باقي ڀلي ٻاهر ويٺا هجن. ۽ مان ڊگهو واعظ به نه ڪندم. مختصر گهڙيء ۾ مان پنهنجي واعظ کي پورو ڪندم، چونڪه مون کي تمام پري وڃڻو آهي، مان ساڍي ٻارهين بجي جو آيل آهيان. الحمدلله مون کان بعد ۾ اسان جي سنڌ جو بهترين خطيب حضرت مولانا سيد حبيب الله شاهه بخاري اهي به انتظار ۾ آهن ۽ سائين جن کي عرض آ ته توهان به اسٽيج تي هليا اچو، بس مان جلدي ختم ٿو ڪيان. توجه ڪيو. ابوبڪر صديق سائين حضور سائين جو بچپن جو يار هو. پاڪ نبي امام الانبياء صلي الله عليه وسلم کي اڃا نبوت ڪا نه ملي هئي. فرمائي مان مڪي جو مشهور تاجر واپاري ڪپڙي جو هو. فرمائي ڪپڙي جي خريد ڪرڻ جي نيت سان مان يمن جي ملڪ ۾ پهتم، اتي خبر پئي هڪڙو بزرگ الله جو ولي رهندو آ، چي ڇو نه هن بزرگ جي زيارت ڪري اچان. ابوبڪر سائين فرمائي ٿو، مان ان بزرگ جي زيارت ڪرڻ لاء يمن ۾ پهتم. ڏٺم ته بزرگ صفا جهور ڪراڙو هو. اکين ۾ ديد به نه پئي پويس. ڪمزور هو، ڏاڙهيء جا مٿي جا وار کير کان وڌيڪ اڇا هيس. مان مٿو اچي ڪري سلام ڏنومانس. مون کي سلام جو جواب ڏئي مون کان پڇيائين، ڪير آن؟ مان چيو، مسافر آن. چيائين، ڪاٿون آيو آن؟ چيم، مڪي کان آيو آهيان. مڪي جو نالو ورتم ته ڪراڙي بزرگ جي چيخ نڪري وئي. چيائين، مڪي شريف کان آيو آن؟ چيائين، ها سائين مڪي شريف کان آيو آهيان. چي نالو ڇا ٿي؟ چئو نه سبحان الله. نالو ابو بڪر، ابي جو نالو ڇا ٿي؟ چي ابو قحافه. چي ابو بڪر اصلي نالو ڇا ٿي؟ چي اصلي نالو عبدالله آ. سبحان الله ڍري آ تا ته سڄي راضي ڳوٺ ۾ آواز وڃي. تا ته راضي ڳوٺ وارن کي به خبر پوي اسان جلسي ۾ نه ويا آهون پر ٻارهين جماعت وفاداري ڪئي. مت وري ڪاوڙجي وڃن راضي ڳوٺ وارا سڀئي هجن ڀلا جيڪي هن راضي ڳوٺ جا هو ٿورو هٿ ته مٿي کڻو هن ڳوٺ جا ٻارهيان نه کڻجو ڏٺو پنج يا ڇهه ماڻهو ستون يا اٺون سائين اسٽيج سيڪريٽري آ بس ٻيو ڇا. ڳوٺ وارا اونئن ئي رهجي ويندا. سمجهو ٿا نه ٻارهيان الله جي مهرباني سان فائدو وٺي ويندا. درياء وهندڙ پاڙي واري کي پاڻي نصيب نه ٿيندو. مان دعا ٿو گهران. اسان به سکر جا آهون نه، پاڙي ۾ درياء هلي ٿو پر پاڻي اسان کي نه ملندو آهي. ٻارهيان پيئن ٿا. مان اڳي ڦيري بلوچستان ۾ ويم. جمعي جي ڏينهن پاڻي جي شاخ ۽ تارو تار هئي. مان چيم اڙي سکر ۾ پاڻي ناهي تهان ڏي ڪاڏو آيو؟ سو سکر وارن کي به بائي پاس ڪري ٽپائي ڏيون پر اڄ راضي ڳوٺ وارا به بائي پاس لڳا پيا آهن پر قرآن وارن جهليو نه اٿن الائي ڇو گهرن ۾ ويٺا آهن پر قصور ڳوٺ وارن جو به مون کي لڳي ٿو ناهي ڪجهه لائوڊ واري جو به آ مٿو آواز ڪجهه به ڪونهي آواز. مان جڏهن دروازي تي آيم ته مان هن کي چيم گاڏي موٽائي شايد اڄ جلسو ناهي 24 فبروري هو. مون کي چيس ٿورو هلون ڏسون ته سهي مالڪن سان ملون. اندر جو آياسين ته مدرسي ۾ ئي آواز بند. چيائين جلسو اندر هلي ٿو. مان چيم شايد مت بنا لائوڊن جي آ. چيسين لائوڊ اسپيڪر آهن پر لائوڊ وارو ڪجهه ٿڌو. ابا مٿيان آهن ڪونهن؟ پوء آواز ڇو ناهي؟ ڪجهه به آواز ڪونه ٿي. چوڌاري ڳوٺ وارن ۾ آواز وڃي ها ۽ انشاء الله هي پنڊال ڀريل هجي ها ڇو ته راضي ڳوٺ وارا قرآن جا عاشق آهن. ياد رکو مسلمانو قرآن جا عاشق ٿيو. مان ابوبڪر عاشق جي ديواني جي واکاڻ ٿو ڪيان. چي ابوبڪر جي ناراض نه ٿئي چي ٿورو چولو پيٽ ٿو پري ڪر مان نشاني ڏسندم. ابوبڪر سائين فرمائي ٿو، پيٽ تون چولو پري ڪيو، مون بزرگ منهنجي پيٽ تي اکيون رکي ائين پيو ڳولهي جيئن وڃايل شيء ڪا ڳولهجي، چي ڌن جي ڀرسان ڪارو تر هو پر مون کي به خبر نه هئي. ابوبڪر سائين فرمائي ٿو، جڏهن ان بزرگ جي منهنجي ڪاري تر تي نظر پئي، هي ٿڌا شوڪارا ڀري پيو چوي، الحمدلله، الحمدلله، الحمدلله. مان چيومانس، بزرگ! مان تنهنجي زيارت ڪرڻ آيو آهيان، تون مون کي ڏسي ٿڌا شوڪارا ٿو ڀرين. چي، الله جا ٻانها! مان توريت پڙهيو اٿم. سبحان الله ڍري آ. مان انجيل پڙهيو اٿم، زبور پڙهيو اٿم. اسان جي ڪتابن ۾ لکيو پيو آ ته آخري نبي جڏهن پيدا ٿيندو، مڪي شريف ۾ پيدا ٿيندو. ان جو نالو محمد هوندو، ابي جو نالو عبدالله هوندس، ڏاڏي جو نالو عبدالمطلب هوندس، بنو هاشم جي فرعي مان هوندو. ابوبڪر صديق جڏهن اهو نبوت جي دعويٰ ڪندو، پهريون پهرين ڪلمي پڙهڻ وارو تون هوندين. دنيا جو ڪو ڄٽ جاهل مڃي نه مڃي، ڪو چوهڙو ڀيل باگڙي مڃي نه مڃي، ابوبڪر صديق جي تعريف رب توريت، انجيل، زبور ۾ چئو اڳ ۾ ڪري ڇڏي. چئو ابوبڪر ابوبڪر آ، چئو نه سبحان الله. پوء مان ڇو نه چوان صديق تنهنجي صداقت کي سلام. عمر تنهنجي عدالت کي سلام، عثمان تنهنجي حيا کي سلام، علي تنهنجي شجاعت کي سلام. او راضي ڳوٺ جي هن مدرسي جي جلسي ۾ اچڻ وارو الله جي قرآن جي محفل ۾ چوانو ٿو، اسان چئن يارن جا به نوڪر هون ته پنجن تنن جا به نوڪر آهيون. اسان سڀ کي مڃيندا هون. باقي توکي ڄٽن ڀلايو آ، چي وهابي علي کي نه مڃيندا آهن، باقي تنهنجي پيء کي مڃيندا آهن. عليء وارو قرآن اسان وٽ آ. اسان جي هن مدرسي ۾ دستار بندي حافظن جي ٿي. سائين گهڻا حافظ؟ ٽي حافظ. ٽي نه سائين؟ واه رب تنهنجي نالي تان صدقي وڃان. ٽي حافظ! اهي حافظ ڪاٿئون نڪرندا آهن؟ نه ٿا ڳالهايو ڪجهه ڳالهايو ته سهي. ڪاٿئون؟ مدرسن مان نڪرندا آهن. ميخانن مان ڇا نڪرندا آهن؟ موالي چرس جي سوٽي پيئڻ وارا. ٻه موالي چڙهيا اسڪوٽر تي. هلائڻ واري به پيتي، پوئين ويهڻ واري به پيتي، پر پوئين ڪجهه گهٽ پيتي، ان کي ڪجهه نظر تيز هئي، اڳئين کي چيائين خيالڙو ڪجانء، اڳيون گاڏي ٿي اچئي. اچي ٽيڪٽر پيو. ڇا پيو ڪي سائين؟ ٽيڪٽر! پر رات جو ٽائيم هو، انڌيرو به هيو، بتيون ٻه ٻرن پيون. چيائين ٽيڪٽر آ! چي اڙي ٽيڪٽر ناهي، ٻه اسڪوٽر هن، وچئون هي ٽپايان ٿو. مان توهان کي ڇڏي سائين حبيب الله کان پڇان ٿو سائين ٽپي ويندا؟ هڪڙو پيو چئي ملا پيان ٿو چرس ته گهمان ٿو عرش. هاڻ چرس پيئڻ وارو عرش گهمندو؟ اهو ته خيرپور جي گٽر ۾ نڀاڳو پيو هوندو. جيڪي گٽرن ۽ نالين جي پيداوار اهي به صحابه کي ڀنگ ٿا. اسان چئون صحابه جا به نوڪر هون، صحابه جو به دفاع ڄاڻيندا هون، چا اهل بيتن جو به دفاع ڄاڻيندا هون، اسان جمعيت علماء اسلام جا نوڪر هون جو مسجدن جو به دفاع اسان ئي ڪيون. چئو اهي حق جا عالم هن اسان کي انهن سان گڏ رهڻو آ. چئو رهنداسون. ديوبندي جو نعرو ئي نه لڳو، لڳي ٿو ڪجهه مڙئي موالڙا ويٺا آهن. ديوبندين جو جواب نڪري، آواز ڏاڍيان ديوبندي ڳالهائين. الحمدلله مشرڪن کي به بند ديوبندين ڏنو سمجهو ٿا نه سڀنين کي بند پر هن عمران گوهه خور کي به بند ڏنو آهي سڀ لڪي ويا آهن ٻرڙن ۾ نانگ جيئن لڪي ويندا آهن واه مولانا تنهنجي جرئت ۽ بهادري کي سلام آ پاڻ ته شينهن وانگر گجين ٿو پر رب جيڪو اسان کي شير جو پٽ ڏنو راشد محمود جي صورت ۾ هر ميدان تي سر تريء تي کڻي وڃي ٿو. چئو اسان انهي شير جي پٽ سان گڏ آهيون. جيڪي گڏ آهيو اهي هٿ مٿي کڻي اعلان ڪيو. جمعيت جي عالمن سان ساٿ ڏيو. بهرحال مان گهڻو حائل نٿو ٿيڻ چاهيان ڇو ته جلسن جي به ايڏي پٽ سٽ آ مون کي بلوچستان وڃڻو آ. سائين. صبح جو مون کي اوڏي نڪري وڃڻو هو پر مان سوچيم ته هي سائين جي ياد جو جلسو آ اڳ ۾ هيڏي. سائين. مان چيم نه ايڏهين اڳ ۾ پر ساڍي ٻارهين وڳي آيم ته ماشاء الله هتي ته ٽيڪٽر لٿل هو. مس ان مون جند ڇٽي ته وري الحمدلله وري نعت خوان به پياري نبي جي تعريف پيا ڪرن ته منهنجي به دل ٺري پئي پيا ڪرين. پر سائين جي به هيڏهون پرچي آئي الائي ڪاڏي ويندو توهان به. پري ويندؤ نه. جلسا آهن رات ڏينهن بس عالمن جي زيارت ئي ڪافي آهي. بهرحال حضرت ابوبڪر صديق سائين ٿو فرمائي. مان چيومانس بزرگ مان تنهنجي زيارت ڪرڻ آيو آهيان. چيائين ابوبڪر مان توريت انجيل ۾ تاريخ پڙهي ٿم جڏهن نبي محمد مڪي مان پيدا ٿيندو پهرين پهرين ڪل نبوت جي دعويٰ ڪندو ڪلمي پڙهڻ وارو تون هوندين. ابوبڪر صديق وڏي شان وارا. نبيء جا سڀ صحابه شان وارا آهن. جنهن ابوبڪر صديق جي نياڻي مٺڙي محمد ڪريم جي گهر جي راڻي بڻي آهي. اها اما عائشه صديقه اسان مؤمنن جي اما آهي. ۽ ٻڌي ڇڏيو! ۽ جيڪي نبيء جون گهر واريون هن، مان نه ٿو چوان، ٻئي بزرگ مولوي جو فرمان ناهي. ۽ منهنجي پاڪ محمد ڪريم جون گهر واريون مومنن جون هي قرآن ٿو چوي مائرون ٿيون. ابا جيڪو ماء جي شڪايت ڪري مان توهان کان پڇا ٿو ڪيان توهان ان کي حلالي چوندؤ حرامي؟ ڪنهن جي لاء ڏسيو ته فلاڻا سئوٽ ٿو چوي ماء ٿي، چاچو ٿو چوي ماء ٿي، ڀاء ٿو چوي امان ٿي، پر جنهن جي لاء هي ٿو چوي امان ٿي هن ۾ شڪ ڪري هن جهڙو بي ايمان دنيا ۾ ڪونهي. شان اما عائشه صديقه جو نالو وسري وئي. ڇڙو لعنت نه چئو لک لعنت هجين. صحابه جي انڪارن تي به لعنت آ، نبي جي يارن جي انڪارن تي به لعنت آ، نبي جي گهر وارن جي انڪارن تي به لعنت آ، جو ابوبڪر جا انڪاري به لعنتي هن، سهڻي عمر جا انڪاري به، عثمان جا انڪاري به، مرشد علي جا انڪاري به لعنتي هن. اسان سڀ کي مڃڻ وارا هون، چئو نه سبحان الله. اهو ابوبڪر صديق جنهن مديني واري مير سان غار غار جي اندر نانگ جا ڏهي ڏنگ سهي به مٺي محمد سان وفاداري ڪئي آهي. هي وري چرسي ٿو چوي نه سائين حضور جو دشمن هو. پاڪ محمد ڪريم کي جهولي ۾ سمهاريو ويٺو آ. هيٺئون غار جي سوراخ کي کڙي ڏئي بند ڪيون ويٺو آ. واهه صديق تنهنجي عظمت تان صدقي وڃان چئو نه سبحان الله. مان صدقي وڃان ان ابوبڪر جي نالي تان. مان دلي دعا ڪرڻ آيو هان الله سائين صحابه اهل بيت جو ديوانو ڪري. زندگي تي ڪو ڀروسو ناهي مت زندگي جو آخري اڄوڪو ڏينهن نه هجئي مت موت نه اچي وڃي. مت صحابه جي دشمني ڪندي ايمان کان هٿ ڌوئي ويهين. عالمن جو به گستاخ نه ٿي، صحابه اهل بيت سان پر عالمن جي وارثن سان به حق جي عالمن سان محبت ڪر، نبي جا عالم وارث ٿئي انهن نبي جي وارثن سان به پيار ڪر ته ٻيڙا ئي پار ٿي وڃن. اهي عالم ٿي جيڪي هر موڙ تي هر توڙ تي توکي سڀ ڳالهيون سمجهائين ٿا. هي توهان جا خير خواهه هن. هي عالم سڳورا خير خواهه هن. جيئن دوست چيو نه هي ديوبندي ديوبندي زنده باد. مان به چوان ٿو دلبر ديوبند عالم اڄ قرآن ٻڌائڻ آيا ٿئي. ديوبندي ڳالهائين نه. دلبر ديوبند عالم اڄ قرآن ٻڌائڻ آيا اٿئي. شرڪ ڪفر کان دور ڪري ايمان بچائڻ آيا اٿئي. اي قرآن وارا نه هجن ها ته ايمان نه بچي ها. قرآن وارا قرآن پڙهي تنهنجي اندر واري بيٽري کي چارج ٿا ڪرين. وقت اجازت نٿو ڏي ته مان ڊيگهه ۾ وڃان، ڇو ته سيد سڳوري کي به الائي ڪاڏي سفر ڪرڻو آ، مون کي به ڊگهو سفر ڪرڻو هو. الله تعالي انشاء الله ضرور پهچائيندو. مان دعا ڪيان ٿو ته حضرت مولانا عبدالقدوس صاحب جي زندگي ۾، عمر ۾، صحت ۾ برڪت عطا ڪري، ان جي والد محترم سائين غلام شبير جي قبر جي مٿو رحمت جي برسات وسائي. يا هلي ويو ڳوٺ ڏسيس جڏهن گهرايون سائين کي زيارت ڪرايون جلسي واري جي زيارت فرض آهي ته ويهارجيس آخري جلسو آهي نه سائين وري گهر آرام به ڪندو آهي ٿڪي پيو آهي سڄو ڏينهن. الحمدلله توجه ڪيو توجه ڪيو مديني جي مير جا ديوانو پاڪ نبي جا پروانو ابوبڪر صديق جي شاھ واکاڻ ڪيا چئو ابوبڪر ابوبڪر آ چئو نه سبحان الله. مٺي محمد ڪريم کي جنهن پنهنجي نياڻي عائشه ڏني، ڪهڙي امڙ عائشه صديقه هڪ دفعي حضور صلي الله عليه وسلم سان گڏ ويٺي رات جو وڳڙو هو، رات جي ٽئيم تي کليل آسمان جي هيٺون ويٺا ها، آسمان ستارن سان گونجي پيو، امان سانئڻ فرمائي ٿي، او منهنجا دلبر نبي، منهنجا سهڻا نبي، آسمان ۾ ستارا ڪيترا آهن؟ سائين فرمايو، عائشه تمام گهڻا آهن، فرمايائين، سائين ڳڻي ويندؤ؟ فرمايائين، ڳڻڻ کان ٻاهر آهن. اندازو ئي ناهي. اما سائڻ فرمائي ٿي، سهڻا ايتريون نيڪيون ڪنهن جوان جون هونديون؟ منهنجي پاڪ محمد ڪريم فرمايو، عائشه هائو ايتريون نيڪيون منهنجي عمر جون آهن. ايتريون نيڪيون حضرت عمر جون آهن. ته ائين چيائون، اما عائشه صديقه جي چهري ۾ تبديلي اچي وئي، مايوسي اچي وئي. نبي سائين فرمايو، عائشه خير ته آهي؟ چي هر موڙ تي توهان منهنجي بابي جي تعريف ڪندا هو، هاڻي منهنجي بابي جو نالو نه ورتو انهي جي ڪري مايوسي ٿي وئي آ. منهنجي سهڻي نبي دلبر نبي پاڪ محمد ڪريم فرمايو عائشه جهڙو سوال ڪيو اهڙو جواب ڏنو اٿمانء، جيڪڏهن پنهنجي بابي جي باري ۾ پڇا ٿي ڪرين، عمر جون زندگي جون نيڪيون هڪڙي پاسي تنهنجي بابي جي غار واري رات هڪڙي پاسي. ثاني اثنين اذ هما في الغار اذ يقول لصاحبه لا تحزن ان الله معنا. هي غار جي اندر سوراخ کي کوڙيء سان بند ڪيو ويٺو آ، نانگ ويٺو ڏنگي ٿو پر صديق پير پري نٿو ڪري. اهو عاشق هو يا دشمن؟ پيغمبر ڪريم کي گود ۾ سمهاريو ويٺو آ، نانگ ويٺو پٽي ٿو پر صديق پير پري نٿو ڪري. اتي ڪنهن عاشق، ڪنهن ديواني، ڪنهن مجنون هيئن چيو آ، ڄڻو صديق سائين هيئن پيو چوي، نانگ نه ڪر تڪرار تون مون سان، اڄ عربيء کي آهي آرام. ڏهه ڀيرا ڏنگ ڀلي هڻ. ڏهه ڀيرا ڏنگ ڀلي هڻ، ڪين ڇڏيندوئي غار غلام نانگ نه ڪر تڪرار تون مون سان، اڄ عربيء کي آهي آرام. ڏهه ڀيرا ڏنگ ڀلي هڻ، ڏهه ڀيرا ڏنگ ڀلي هڻ، ڪين ڇڏيندوئي غار غلام. ٺيڪ آ بس ٺيڪ آ. بس الحمدلله مون کي ڏاڍي خوشي ٿي آ جو رب العزت الله تعالي توهان اسان کي هن قرآن جي مجلس ۾ محفل ۾ ويهاريو آ مان دلي دعا ڪيان ٿو الله سڀني کي مديني واري سائين سان سچي محبت نصيب فرمائي. الحمدلله مون کي ڏاڍي خوشي ٿي آ جو صبح کان وٺي شام تائين هن يار جي مجلس ۾ رب توهان کي ويهاريو آ. ابا هي قرآن آ نه سهڻو قرآن. ها وا هن جي زيارت ڪرڻ وڏو ثواب آ. نبي سائين فرمايو جنهن جي زيارت ڪرڻ سان رب ٻانهي جا صغيرا گناهه ڌوئي ڇڏيندو آ. مان دلي دعا ڪرڻ آيو هان الله قرآن مجيد سان محبت نصيب فرمائي پيار نصيب فرمائي مان جيڪو چيم رب سائين قبول اور منظور عطا فرمائي وآخر دعوانا ان الحمدلله رب العالمين.